سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. مير کي ماريندو؟ چريو آ ڇا بهاول؟ مير توسان نڪاح ڪيو آ، جيڪڏهن مير مري پيو ته تون بيواهه ٿي ويندينء. اها ڳالهه هن کي سمجهه ۾ نٿي اچي. چاچا، بابا کي سمجهائي سمجهائي مان ان هنڌ تي بيهاريان ٿي ته وري اهو سوٽ اچي بابا کي مشرائي ٿو. اسان کي دوکا ڏيئي هڪ ٻئي سان ويڙهائيندو پيو اچي، پر ڪڏهن به پاڻ ميدان تي ناهي آيو. جيڪڏهن اسان نواب خان جي ڌوڪن کي سمجهي وڃون ته نواب خان اسان جو ڪجهه به نٿو بگاڙي سگهي. هٿيارن وارا ماڻهو ڇو اچي بيٺا آهن؟ ڪنهن جي ڪڍ پيا آهن؟ رخ ته اسان جي گهر طرف اٿن. ٿي سگهي ٿو موسيٰ جا دشمن هجن، اسان کي ننڊ ۾ ننڊ ڏئي ڇڏن. مير ۽ موسيٰ سان ٺاهه جي باري ۾ ڇا سوچيو اٿئو؟ چاچا وڏو آهي، جيڪو به فيصلو ڪندو مون کي قبول آهي. جيڪڏهن ٺاهه ڪندو ته ٺيڪ آ، جيڪڏهن جهيڙو ڪندو ته جهيڙو ئي سهي. دشمني جو حل اڳي پوء ٺاهه آهي ته پوء هن وقت ڳالهيون ڇو نه ٿا ڪيو؟ جيترو مسئلي کي وڌائيندو اوترو مسئلو وڌندو. تون بيگل کي گيسيون پارائيندين، دوڏا ڪڍي ڪانون کي نه ڏئي ڇڏيانء، گريس جا آڍيل، اٿي هل شاباش جلدي ڪر تون هلي گيسيون پاء. ادا ڀاڄائي کي علاج لاء وٺي ويو آهي، جيڪڏهن هن جو علاج ٿي ويو ۽ هو گهر موٽي آئي ته هن گهر ۾ منهنجو رهڻ ته عذاب بڻجي ويندو. ان کان سٺو هيو مان ڀاڄائي کي علاج جو ڏس ئي نه ڏيان ها. دل ۾ پٽي پئي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.